اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. به نام خدای دلوان دلوین، گلی گهدار و خواندوان هجا و برومت ام گهشتن فصل داوی یا مولد پیغمبر علیه الصلاة و السلام کو فصل احمدایه. گلی باورمندان سیدای ملا حسین باطئی جولمیرگی دوی فصل ها دا پسن رسول خدا داده، اما پسنه که وسا داده آنجا خبرت کاره و خاص بده به زمانه که پرویجهی ادبی کور، یعنی اف پسندایی ناوی بوی اوای دتا نشان که چخاص عالم و زانا بیه و چخاص به دل و جان اویندار و عاشق رسول خدا بیه علیه الصلاة و السلام. هزار رحم خدا لگوراوی به انشاءالله. احمدا جاویت ما زاغ البصر، یک اشارتات انشق القمر. احمدا یعنی یا احمد، او الفا داوی الفا گازی کرنه ندایه، یعنی یا احمد یا محمد ناوه کی پیغمبر علیه الصلاة و السلام. جاویت ما زاغ البصر یعنی جی آیت ما زاغ البصر و ما طغا، جوی آیت جاویت مقصود، یعنی اشارت به بال معراج بید که گلی باورمندان که خدای تعالی ده سوره نجمه دا وصا امر ده که ما زاغ البصر و ما طغا، یعنی کرتایا مسئله اوه دما خدای تعالی حضرت پیغمبر علیه الصلاة و السلام ده شوکی دا جه کعبه یا منورد بتا مسجد الاقصای لویجی بلندره آسمان طبقه هفتان دکه اولوی خدای تعالی هنک مخلوقات خوان مازن دتا نشان وکا جنت و جهنم وکا دیتنا ملیاکتان و سدرت المنتهای و طایبتی دیتنا حضرت جبرائیل لسر شکلوین ملکی. اجا رسول خدا علیه الصلاة و السلام جی به اسلوبکی پر ادبی کمال ادب کودتا نشان بوی اویلوی حرکت کرد، یعنی تشاکو خدا امری کربی بدیتنا وان تشتان لوان تنیدن ریا لجب و راست یخوا ندن ریا و تشتات هات بی امر کرن جوانجی درباس ندبو. ما زاغ البصر یعنی چف راست و چپ ندن ریا میل خوا ندا بال تشتاکی دنه و ما طغا و دربازی ندبو، یعنی تشاکو بدیتنا وان تماشا کرن وان هات بی امر کرن لوان تنیدن ریا. او قاس کو رسول خدا خودی کمال ادبی بو. یک اشارتات یا محمد انشق القمر هیف شق بو. مشرکین مکه جی رسول خدا علیه الصلاة و السلام علامت کی خواستن، یعنی دلیل کی که دلالت لسر راسبونا پیغمبرتی وی بکه جی خواستن به اذن خدا رسول خدا علیه الصلاة و السلام تلیا خوا اشارت هیوی کر هیف برچه ویوانا بید دو شق برچه ویوانا دیتن اجاد یا رسول الله به یک اشارتات انشق القمر هیف شق بو. اوی ها بگومان معجزانن گلی باورمندان، یعنی یک معجزه معراجه یک جیه شقبون هیوه لها سیده ملا حسین باطئی دو معجزه رسول خدا آنیه زمان. هزار رحمه خدا لبه انشاءالله. حکم تو جارج عرش تا بفرش، ای جنورات منور تا بعرش. حکمت یا رسول الله جاری جعرش تا بفرش، جعرش حتی فرشه یعنی جعرش مزن کو طبقه هفتمین دایه، حتی فرش یعنی حتی ارده جاری ده به، یعنی اوقاس تو حکمداری اوقاس کو حکمت دابور ده به.
ای جنورات منور تا به عرش، ای محمد جنورات منور تا به عرش، یعنی جنورات جفرشی حتی عرش منور بیه، یعنی که خدای تعالی تا بلند ریبال آسمان هم بکر جه ارده حتی عرشی به نورات هر در منور بی، هر در روناهی بو یا محمد. آتش موسی چه برق ساری تو و الضحا نور دلش یاری تو. آتش موسی یعنی آگر حضرت موسی چه بو؟ رخساری تو او رهنایا روی تب یا رسول الله، یعنی دم حضرت موسی علیه السلام دگل مالباتا خواه جمد یعنی آلی مصری و دچون در دا آگر اکی دیتن نور اکی دیتن اجا سیدا جیده بیجا یا رسول الله او آگر حضرت موسی که دوی رویتی دا دید او رهنایا روی تب یا رسول الله. و الضحا خدا کو قرآن دا و الضحای سوین دخوا، یعنی معنی و الضحای بلندبونا روژه دما صبح دا دما که هنکی بلند دردبه جویراتی گوتن و الضحای اجا آرمان جی و الضحای او نورا دل تی هشیاره او رهنایا دل تی هشیاره. و الضحا یعنی السوین دخوم بلندبونا روژه دانا صبح السوین دخوم بوی رهنایی، یعنی آرمانجی رهنایا دل تی هشیاره او دل تی کو غافل نابه تجارش خدا او دوحا آرمانجی نورا دل تیه. دردی نورات ضیاء مهرما لمع الله الجلیل بارگاه. دردی نورات، درد یعنی طلب آن ترد اوی کو بنی آوی دادمینه طلب آوی کو امد بیجن آن ترد آوی او طلب نورات رهنایا روج و هیوه مهر روج ماهجی هیوه هر دو جی بیجین فارسینه، یعنی رهنایا روج و هیوه جی طلب نورات چی بیا یا رسول الله، یعنی او قاس کو نورات مزنه او قاس رهنایات زیده رهنایا روج و هیوه جی طلب نورات نه کو نورات بخواه جی طلب نورات رهنایا وانا. لی مع الله الجلیل بارگاه توی تا گوتید هیج مرا دگل خدای مزن بارگاه مقامکی بلندر، یعنی کو اهل مکه مشرکین مکه تو قدر و قیمت ندانده تک ور کرن ده جنگا ده طائف دا لی کسین بوی رنگی کو خواناس و خداناس بن و لبال گلی خواه بی قیمت بن لبال خدا جه کی وان بلندر ہے یا رسول الله تجی وصابوی بل لبال وان مشرکان قیمتا تنبی لی لبال خدا جه کی تنه بلندر ہے کو خدا تا بلندر آسیمانا کر بلندر طبقه هفتمین کر یا رسول الله. بارگاه یعنی مقام بلندر. نجنا لينا تيد الرايتيم فخر تشريف جبو عرش عظيم. نجنا علينا تا يعني حردو بلاوتا او حردو بلاوتا كو لسر لنگتا پیروز بین كو تاوان واگرتبو پیلی کرن هر دو لنگ تا یا رسول الله کو تا هر دو لنگ خوی پیروز بواگرتنان هر دو پیلاوان کو تا پیلی کر ای در یتیم ای معدن جوهر بقیمت یتیم نکو یتیم اندزانی یتیم لها صفت دره یعنی او دره کو بقیمت بمثله ای در یتیم کو ارمانج رسول الله جپیلی کرن هر دو لنگیتا پوان هر دو پیلاوان کتا چو تا پیلی کر لعرش عظیم کر او بی چه فخر و تشریفش بو عرش عظیم او بی فخر اکی مزن افتخار اکی مزن بی شرف و بو پیروز جبون عرش مزن یعنی او عرش مزن کو
طبقه هفتان دایه جه آسمانان او عرش مزن به پیله کرناته پیروز و مبارک بی مشرف بی یا محمد یا رسول الله پر کرده بشه هر دو عالم چسها اقبال تو سند واللیل بزلف و خال تو هر دو عالم چه سها اقبال تو یعنی هر دو عالم چه بون جبونا چه هات بینا چه کرن هر جواب داده سها اقبال تو هر دو عالم سها هاتنا تبون یعنی هر وکی دنیا و آخرت جبونا هاتنا تا خواه آماده کر بون شترا ری وکر بون ریا تخوش کر بون بین سه شترا یا رسول الله چون دما کو میوانه کی معرف هیچ کنه حتی معرف جرا ریاوی خوشت که تشتی کو پیوستن جرا معرف آماده دی که یا رسول الله هر دو عالم جی جبونا هاتنا تا بین سه یعنی ریا تخوش کرن هر دو کان سندو اللیل بزلف خالتو سوندا کو خدا قرآن دا سوند خود بجا واللیل ازا یخشا السوند خم بالشاوه کو خدا بالشاوه سوند خاریه آرمان جوی شاوه زلف خالتو زلف خالتنه زلف یعنی گلانگو بسکیته خال او شان رش لسر رویه کجرا خال کردی تی گوتن به ترکی کجرا تی گوتن بند آرمانج شوی نکو شب خواه آرمانج گلانگو بسک و خال تنه یا رسول الله سبحان الله هم تو روح و هم روانی جان و دل پیش بجنا تسها گل بون خجل هم تو روح و هم روانی عین معنی روان عطف تفسیره یعنی معنا روح اوجی یعنی تو هم روح جسدانی روان جسدانی یعنی او جسدی او قالبك بروحا تو روح جوان را يعني او جسد كوتوان دا روحيتا تنبه دوزو دعواتا حسكرناتا تنبه مرينة لدوزاتا دعواتا اخلاقتا روح دا توان جسدان وان تختم مروف وان تختم مروفين هري باش هري هيجا جان و دل تو روحي قلبيش تواي عالمي را يعني حمي عالم بقلب بروحا تو جان و دلش عالمي را تو قلب ديوان تو جيان ديوان تو روح ديوان بتا سخاوتين بتا زنده دبن يا رسول الله بيشي بجنات سها قل بون خجل بيشيا بجنات سها قل شرم كر يعني تي قلتن رسول خدا عليه الصلاة والسلام جبالكو منور بو سهاوي برطاويت ساكيني سهاوي ند عرده اجا بزمان حالي بزمان كو انفعمناكن هر وكي قل شرم كر قو يا رسول الله سها تتنية و سها مهية از شرم دكم بيشي بجنات سها قل بون خجل قلي شرم كر يعني ها قو سها مكو هيا شرم دكم جان فدای بجنو بالای تمه مست سرگردان سیمای تمه جان فدای بجنو بالای تمه یا رسول الله يعني اس فدای بجنو بالای تمه روح من فدای بجنو بالا تبه یا رسول الله مست سرگردان سیمای تمه از عاشق و اویندار روی تی خوشک و منورم یا رسول الله او روی تی کو بنور ایمانه و صا منور بیه و صا رند بیه از عاشق و اویندار وی روی تم یا رسول الله مست و سرگردان عطف تفسیر نوشی یعنی سرخوش بومه عاشق بومه اویندار بومه سرگردان شهرياري چتري عورای تو خط شقبو برفلك تو رای تو شهريار يعني پادشاه دنیای
شهریار، ای پادشاه مزن، چترهی اورای تو. چتره یعنی کون، چادر. اورای یعنی اور، یعنی تو کونی اورانی. معنای چیه؟ یعنی او کونی کوی که اوران چان کو اور مرو سه دکه و چادر جی وکاوی مرو سه دکه. توی پادشاه کو لایقه توی چادر دا روینه خاوینان خودان سه ببه دبنیدا. توی لایقه وی کونی وی چادره نکو پادشاه اندنه. خط شق بو برفلک تغرای تو، یعنی او ریچ خیزا کو شق بویه. خط شق کو زمان کردی دا کادز تیگوتن، ترکید بجنی سامان یولو، یعنی او ریچا کادزه کو سر آسیمانان برفلک، یعنی سر آسیمانان کو شق بویه، کو جراتی دا گوتن کادز او تغرای تو او مهرات تبو یا رسول الله. یعنی دما کو خدای تعالی تب بلندر آسیمانان کر، جوی بلند کرنات خیزک چی بو، ریچک چی بو، کو جراتی گوتن ریچا کادزه او جوی مهرات تب یا رسول الله، او اثر تبو یا رسول الله، او مهرات تبی سکه تب یا رسول الله. خدای تعالی مبدأ خاطره رسول الله علیه الصلاة والسلام امیل ها داوی بکن. یه دنجی انشاءالله همه درس کی دا خلاص بکن.